بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ میں اپݨے ناظرین کوں قومی سیرت ایوارڈ یافتہ شاعر پل قمبر دے نزدیک وستی امداݨی دا وسدا غلام حیدر سیاݨی لنڈ دا پتر، جیندا ناں قاسم سیاݨی ہے، اوندا تعارف کروینداں۔ قاسم سیاݨی ٻہوں وݙا شاعر ہے، قومی سیرت ایوارڈ یافتہ شاعر ہے۔ 1973 اچ اے پیدا تھیا ہا۔ 1991 کنے شعر لکھدا اندے۔ شعریں دی اصلاح بشیر غمخوار صاحب کنے گھندے۔ ایندیاں کتاباں مونجھ دا میلہ، لعل نی مکدے، تجلی تے معجزہ چھپ چکین۔ انہیں دی کتاب تجلی دے صفحہ نمبر 34 دے اتے قصیدہ ہے، میں تہاݙی خدمت اچ پیش کرینداں۔ شان مولا علی دی سݨیندا وداں، شان مولا علی دی سݨیندا وداں، میݙا مرشد علی ہے ݙسیندا وداں۔ شان مولا علی دی سݨیندا وداں، میݙا مرشد علی ہے ݙسیندا وداں۔ جیڑھا ٹھردا ہے نعرے مریندا ڄلے، جیڑھا ٹھردا ہے نعرے مریندا ڄلے، جیڑھا سڑدا ہے اونکوں سݨیندا وداں۔ شان مولا علی دی سݨیندا وداں، میݙا مرشد علی ہے ݙسیندا وداں۔ پنجتنی تیݙا قاسم سݙیندا وداں، پنجتنی تیݙا قاسم سݙیندا وداں، تیݙے در دو میں تانگھاں تانگھیندا وداں۔ شان مولا علی دی سݨیندا وداں، شان مولا علی دی سݨیندا وداں، میݙا مرشد علی ہے ݙسیندا وداں۔ عقیدت مند شاعر ہے، محمد و آل محمد نال عقیدت اور محبت رکھدے، صحابہ دا نوکر ہے۔ انہاں دی کتاب معجزہ دے وچوں ہک نعت شریف تہاݙی خدمت وچ پیش ہے۔ فکر افضل تیݙی، نسب اعلیٰ تیݙا، رب دا قرآن سارا حوالہ تیݙا۔ تیݙی رحمت دے چرچے جہانیں دے وچ، عالمین جو ہے ہر دم اجالا تیݙا۔ اوکھ آندے جݙاں سݙ مریندا ہیمی، نام ݙیندا ہے میکوں سنبھالا تیݙا۔ برملا یا محمد میں آہدا وداں، برملا یا محمد میں آہدا وداں، ودا کھاندا ہاں بخشا نوالا تیݙا۔ فکر افضل تیݙی، نسب اعلیٰ تیݙا۔ ساری مخلوق رب دی محب ہے تیݙی، صرف قاسم تاں نئیں چاہݨ والا تیݙا۔ فکر افضل تیݙی، نسب اعلیٰ تیݙا، رب دا قرآن سارا حوالہ تیݙا۔ مومنیں تے محمد کرم کر ݙتے، خوف دوزخ دا سارا ختم کر ݙتے۔ جئیں خدا تے نبی دا حکم من گھدے، اوں تے کائنات دے رب رحم کر ݙتے۔ دین دے دشمنیں توڑے پتھر وسائے، اچا حق دا محمد علم کر ݙتے۔ مومنیں تے محمد کرم کر ݙتے، خوف دوزخ دا سارا ختم کر ݙتے۔ جئیں خدا تے نبی دا حکم من گھدے، اوں تے کائنات دے رب رحم کر ݙتے۔ مومنیں تے محمد کرم کر ݙتے، خوف دوزخ دا سارا ختم کر ݙتے۔ میݙا چینل سبسکرائب کر گھنسو، تہاݙا نیاز مند دلبر مولئی، جیڑھا وسیب دی علمی ادبی خدمت کریندا پئے۔